بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جمعہ، 24 صفر المظفر، 30 اگست دی تاریخ اور 16 ہے وے اڄ بدرہ دی تاریخ۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ امید کرینداں میݙے سارے سڄݨ خیر صلاح دے نال ہوسو۔ تساں ساریاں کوں جمعے دی مبارکباد ہووے۔ صورتحال ایں ہے کہ سویرے سویرے گجکار دی آواز دے اتے نندر اکھڑی ہے۔ موسم انتہائی خراب ہا، بجلی جیڑھی ہئی او ایویں ݙینہہ کیتی کھڑی ہئی، گاجاں ہن، خوفناک ترین آوازاں ہن۔ ولا اوندے بعد تھی ڳئی بارش شروع۔ بارش وسدی رہ ڳئی، وسدی رہ ڳئی، 10 وڄے تک وسی ہے، کہیں ویلے تھوڑی، کہیں ویلے زیادہ۔ اللہ تبارک و تعالیٰ کنے دعا منگدے رہ ڳیوں کہ جن لوگیں شجیں کوں مشکلات ہن نا، سیلاب زدگان خاص کر، اے بارش انہیں واسطے اللہ سئیاں مصیبت بݨسی، توں رحم کر اپݨا۔ خدا کیتے ہوں ویلے دی بارش ولا آئی کائنی، ہݨ ماحول بارش والا بݨیا ودے۔ موسم انتہائی خوشگوار ہے، 28 ڈگری سینٹی گریڈ ٹمپریچر ہے، ٹھنڈی ٹھنڈی ہوا چلدی کھڑی ہے۔ شکر ہے اوں ذات کریم دا۔ اڄ میں تھوڑیاں جیہاں ذاتی ڳالھیں کریساں، پرسنل تہاݙے متعلق، انہیں کوں سݨنا غور دے نال ہے، ناراض ہی نہیں تھیوݨا۔ تے انہیں ڳالھیں کوں سݨݨ کنے پہلے چینل کوں سبسکرائب کر گھنو، ولا میں تہاکوں وݙیاں کم دیاں ڳالھیں سݨوینداں اڄ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل، سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔ ڳالھ ایویں وے، ہک ساݙا سکا ہوندا ہا، وݙا طاقتور زورآور جوان ہا، وجیہہ، قد و قامت سارا کجھ اوندے وچ ہا پیا۔ اونکوں پیو ماء پرنائی ہک اپݨی رشتے دار جیڑھی اکھیں کنے تھوڑا ݙیہدی ہئی، ہئی وی ایویں گری مری شودی۔ تے ہوں ویلے رواج ہوندا ہا، چار پنج جوڑے آلے، ݙاندیں آلے کٹھے تھی کریں زمین کوں ہل مریندے ہن، تاکہ کم نبڑ پووے، ولا سویرے ٻئے دا چا کریسوں، ٻئے ݙیہاڑے ٻئے دا چا کریسوں۔ ایویں مطلب اے ہک اتفاق اور اتحاد نال کم کریندے ہن۔ پچھے سویرے سویرے ہر کہیں دے گھروں ناشتہ پک کریں آ ویندا ہا۔ باقی سارے جوڑے آلے کٹھے ٻہہ تھیندے ہن۔ او ناشتہ چا رکھن ہا، سارے رل مل تے ناشتہ کرن ہا۔ ایں جوان دا جیڑھے ویلے ناشتہ آوے ہا، اے پریں ونڄ ٻہندا ہا، کلہا ونڄ ٻہندا ہا تے اپݨا ناشتہ کریندا ہا۔ پچھے او دوست ہن جیڑھے، او اعتراض رکھݨ پئے ڳن کہ یار توں اے جیڑھا وݙا جوان ہیں، تیݙے گھروں کشا ایجھی کھانے آندن، توں جیڑھا ہے علیحدہ تھی کے اساں کنوں کھندیں، توں ساݙے کٹھے کیوں نویں کھندا؟ او ایویں ہک ݙیہاڑے اݨ سݨیا کیتس، ݙوجھے ݙیہاڑے حشری کیتی نے، ایویں جیڑھے ویلے اونکوں کک کیتے نے، اوں آکھے کاکا کھانا سبھائیں کٹھے کھوسوں سارے ڄݨے ٻہہ کریں۔ لیکن شرط اے ہے کہ جیڑھا ناشتہ میݙے گھروں ہوسی، پہلے ہونکوں سارے رل مل تے کھوسوں، اوندے بعد تہاݙے آلا جیڑھا ناشتہ ہے اونکوں کھوسوں۔ انہیں آکھیا ٹھیک ہے۔ ہݨ انہیں دے تاں وہم گمان اچ ہی کائنی ڳالھ کیا ہے۔ سویر تھی ڳئی ہے، ناشتہ آوݨ پئے ڳئن، او ٻئے دے آ ڳئے، او ٻئے دے آ ڳئے، او ٻئے دے آ ڳئے۔ آؤ بھئی جوڑے کھڑاؤ تے ناشتہ کروں۔ ناشتہ کرݨ واسطے کٹھے تھی ٻیٹھن، اوں آکھیا دا شرط اوہا، پہلے میݙے گھروں جیڑھا ناشتہ ہے ہونکوں کھاؤ۔ انہیں آکھیا ٹھیک ہے، ایندے وچ کیڑھی ڳالھ ہے، کھول ناشتہ کھاندے پیوں۔ ناشتے کوں کھولے نے، روٹیاں توے دے پٹھے پاسوں پکیاں ہویاں، ساریاں کوں کیری لڳی پئی ہئی، کالوݨ لڳی پئی ہئی۔ ولا لسی آلے تھاں کوں جو ݙٹھے نے، اوندے وچ چھی ست مکھیاں مویاں کھڑیاں ہن۔ جیڑھے ویلے اے منظر ݙٹھن، باقی دوستیں انہیں آکھیا یار اے اساں نہیں سکھندے، پچھوں تے تھیوݨ پئے ڳن۔ اوں آکھیا نہ، تہاݙی ساری ڳالھ مکی ہئی، کٹھے ٻہہ کریں کوں کھاؤ، بعد دے وچ تہاݙے گھروں جیڑھا ناشتہ ہے اونکوں کھاندے ہیں کٹھے۔ انہیں آکھیا یار ایندے وچ ݙیکھ تھوک دے حساب تے مکھیاں مویاں کھڑیاں، روٹی ݙیکھ ساری کالوݨ لڳی ہوئی ہے، سڑی ہوئی ہے، اینکوں اساں کیویں کھاؤں؟ او جوان جیڑھا کولو کولو ٻیٹھا، اونکوں اتھاں ڳچی اچ جو ہتھ پکڑیس نا، اوندے ایویں آنے پترے ہن۔ جوان وݙا زورا ہا ماشاءاللہ۔ چار بندے باقی رل مل کریں اوندے ہتھ چھڑوائے نا تے جوان مردا ہا۔ مطلب اے ہے کہ جوان طیش دے وچ آ ڳئے، اوں آکھیا تہاݙی ساری مکی ہوئی ڳالھ ہے، ہݨ جیڑھا پھرسی میں اونکوں ݙیکھ گھنساں پئے۔ ولا عذاب اے ہا، او ساریاں کنے زورآور ہا، اوں کنے ݙاڈھا تاں تھیندا کوئی نہ ہا۔ جیڑھے ویلے اوندا ہتھ چھڑا گھدے نے، او اٹھی کریں پریں ونڄ ٻیٹھے، پریں ونڄ ٻہہ کریں رنے، خوب دل کھول کریں رنے۔ پچھے بندے ڳئن حوصلہ کر کریں، اونکوں حوصلہ ݙیوائے نے، ادا روندا کیوں پئیں؟ اوں آکھیا یار تساں میݙا عیب اگھاڑے، میں اڄ تھی تے جو روٹی کھاندا ہامی تساں کنوں، ضرور کوئی ڳالھ ہئی، تساں اتنی سمجھوتہ کرو ہا، تساں میݙے پچھوں جڑ لڳو تے جڑ لڳو، آخر میں جیڑھا عیب اپݨے گھر دا لکائی ودا ہامی اونکوں ظاہر ہن کروائے وے۔ میݙی ذال اکھیں کنے مٹھی ہے، میݙی ذال عقل کنے مٹھی ہے، اوں شودی کوں اے پتہ ہی نہیں لڳدا توا پٹھا رکھی ٻیٹھی ہاں یا سدھا رکھی ٻیٹھی ہاں۔ او روٹی پکا کریں میں ݙو بھیڄ ݙیندی ہے۔ میں ہݨ اپݨے عیب گھر دے ٻنہیں لوکیں کوں ݙساں ودا، میݙی ذال انجھی ہے۔ اونکوں لسی ݙیندے ہوئے اے پتہ نہیں لڳدا، نظر نہیں آندا، بھلے ایندے وچ مکھیاں مویاں کھڑن۔ میں مدت کنوں ایہو کم بھگتیندا پیاں۔ تہاݙے سامݨے اڄ اے چیز آئی ہے تاں تساں ہک پاسے تھی ٻیٹھو۔ ایں نہ کرو ہا، یا میکوں اگھاڑا نہ کرو ہا، یا ہݨ ڄلو میݙے کٹھے کھاؤ۔ انہیں آکھیا، یار تیݙی ڳالھ جائز ہے، اساں معذرت خواہ ہوں۔ ہݨ آپ ہاسے سارے، کوئی ڳالھ نہیں، اساں نہ اے ڳالھ کہیں کوں ݙسیسوں نہ کریسوں۔ تیݙا راز جیڑھا ہے او اونویں راز رہ ویسی، توں پریشان نہ تھی۔ اے ڳالھ کرݨ دا مقصد کیا ہا؟ اے ڳالھ کرݨ دا مقصد اے ہا کہ او ہن حیا آلے دور۔ پیو ماء جتھاں تہاݙا رشتہ شادی کر ݙیون ہا، اتھاں کہیں کوں جرات کائناں ہوندی او انکار کرن ہا یا چوݨے پوون ہا۔ اوں پیو ماء کوں نہیں آکھیا، میں اے جیݙا زورخ جوان ہاں، میݙا اے جیݙا قد ہے، میݙی اینجھی سوہݨی شکل ہے، میں کنے اتنی زور ہے، اتنی زور ہے کہ ٻی ڳالھ ہی کائنی۔ میں اوندا زوراور ہووݨ تہاکوں اے ݙساواں کہ ہوں ویلے دے مختلف برادریاں دے وݙے وݙے سردار جیڑھے ویلے اوندے پیو کوں ملدے ہن، اونکوں خاص کر ہدایت کریندے ہن کہ یار ݙیکھ، قیمتی جوان ہے، زوراور جوان ہا، اینکوں تریمت کوئی حیا دی پرناوے ہا، تے ایندے جیڑھے ٻال ٻچے تھیون ہا، او تیݙی نسل دے واسطے باعث افتخار ہوون ہا۔ آکھݨ دا مقصد اے ہے، او اتنی اچھا، وجیہ جوان ہا، لیکن او ہوندے نال گزریندا پیا ہا۔ کیا ہا؟ پیو ماء دی ݙتی ہوئی چیز ہئی۔ اے ہا حیا، اے ہے عزت، اے ہے والدین دا احترام۔ تے اساں آ ونڄوں اڄ کل دے دور دے وچ، اساں اینکوں آزادی دا ناں ݙے ݙتے۔ اساں اینکوں اسلام دی رو نال ثابت کرݨ کوں تیار ہوں کہ اساں اپݨی منگیندی آپ ڳولݨی ہے۔ ابا تاں بادشاہ ہے، سرائیکی زبان دے وچ آہدن کہ ابا تاں بادشاہ ہے۔ او ایں نہیں آہدے ڳالھا ہے ابا، یا او ہک ٻیا گندا لفظ ہے، او میں ہݨ گھندا نہیں، اوندا مطلب اوہو کجھ ہوندے۔ ابا سئیں بادشاہ ہے۔ اے یار، او تساݙا ابا ہے، او دنیا تساں کنے زیادہ ݙٹھی کھڑے۔ تہاݙی جتنی عمر ہے، اتنی اوندا تجربہ ہے۔ او ساریاں ڳالھیں ݙیکھ کریں تہاݙے واسطے شریک حیات دا انتخاب کریسی۔ نہ، او بادشاہ ہے۔ ہݨ اساݙے سافٹ ویئر they which issue ہے، ٹھیک ہے، اصل دے وچ اساں فطرتاً جیڑھے ہیسے نا، بد دیانت تھی ڳیوں۔ اساݙی اگر بھیݨ گنگی ٻیٹھی ہے، اساݙی بھیݨ اگر غریب ہے، اساݙی بھیݨ کوں کوئی چھوٹا موٹا عیب ہے، اساں مخلوق دے اتے کاوڑے ودے رہندوں۔ ݙیکھ یار، شودی شریف تے ہے، شودی نہ الیندی ہے نہ کشا ہے، عزت ہی کریندی ہے، ہیسی تے ہتھ دے وچ عیب، اینکوں ݙیکھ شادی نہیں کریندے، فلانا سئیں چوݨے پوندا ودے۔ آہدوں نسے آہدے؟ ایسی تھوڑا جیہاں شودی دا ڄنگھ دے وچ عیب ہے، تھوڑا جیہاں لنگڑی تھی تے ٹردی ہے۔ ہݨ فلانے کوں ݙیکھ انکار چا کیتس، فلانا آہدے میں نمی پرنیندا۔ او شودی ساری عمر ٻیٹھی رہسی۔ اساں یار مسلمان تے رہ نہیں سڳے۔ اے ساݙے خیالات ہوندن انہیں دے بارے۔ تے اساں آپ کیا ودے کریندے ہونوں؟ اساں آپ ڳولیندے ودے ہونوں تتی بھا تریمت ہووے، اوندے ناز نخرے مکدے نہ ہوون۔ اوندے نال ایویں کوئی الاوے جو سہی نا، ڳچی پئے ونڄے، ٻلیار ہووے، یعنی کہ ولا بزدل نہ ہووے سئیں، دلیر ہووے، ہائے، اینجھی رن ہووے زندگی دے وچ۔ اے ہے ساݙی سوچ۔ اساکوں جیڑھے ویلے ڳولݨی ہووے اپݨی ذال، اوں ویلے اساں نوں حیا آلی ہووے، پردہ ہی کریندی ہووے، اڳوں الاوے نہ، ولدی نہ ݙیوے، ساݙے پیو ماء دا ہی احترام کرے، ولا امیر ہی ہووے پئی۔ ہݨ میکوں سمجھ نہیں آندی، ہک آدمی دے ݙو سوچاں ہک کیویں تھی ونڄن ایٹ ونس۔ اے اڄ کل نواں دور ہے، گرل فرینڈ بݨیندے، معشوق بݨیندے، یار رکھیندے، تو او اینجھی ہووے جے کہیں ٻئے دی دھی بھیݨ گھنݨی ہے، اونکوں گھر دی عزت بݨا کے رکھݨے، تو اوندا معیار اینجھا ہووے۔ ہݨ کتنی واضح فرق ہے زمین اور آسمان دا۔ او ٻلیاری ہووے، او دلیری ہووے، بے شک عزت نہیں کریندی، نہ کرے، لیکن نخرے وی اوندے وچ ہوون پئے، سوہݨی وی رڄ ہووے۔ تے جیڑھی ذال گھن آؤں، او ایویں کل ملا کے ایویں چا سمجھو کہ اللہ میاں دی ڳائے ہووے، جیڑھی چوں چراں نہ کرے، اساں اوندے اتے راج کروں، اساں اونکوں جیویں آکھوں، اونکوں بکھ ماروں، بھاویں ݙکھ ݙیوں، او شودی الاوے نہ اڳوں۔ اے ہن ساݙے معیار۔ حالانکہ اسلام دے حکم دے مطابق، ساݙے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دے فرمان دے مطابق، مسلمان، مسلمان بھرا واسطے یا ٻئے انسان واسطے اوہا چیز پسند کرے جیڑھی او اپݨے واسطے کریندے۔ اے ہے انسانیت دا معیار، اے ہے مسلمان دا معیار۔ امید ہے تہاکوں میݙی اڄ دی ویڈیو اچھی لڳی ہوسی۔ اچھی لڳی اینکوں شیئر کر چھوڑائے، چینل کوں سبسکرائب چا کرو۔ میں دعا منگداں کہ اللہ ساکوں حیا ݙیوے، اللہ ساکوں صراط مستقیم تے چلاوے۔ تساں سارے اپݨا ڈھیر سارا خیال رکھائے تے میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ولا ملسوں نویں وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں وکھرا چینل، سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔